gabadhaan maskiinta waa qatalayn xariifkii waa gambiyay kabaad yaa intii haan ama dhiil loo dhiibay ilaaha in ku dhaariyay gabadha say dhaantay oo la keenayso iyo xariifka suu foorteenbad u baxsan yahay cadaanka markii dheesha laga soo dhisay oo xariifkii Soomaaliga haana dheesha laga soo dhisi waayay hadii aad joogto dalalka Yurub xawaaradda Transfer Galaxy waxay free ka dhigtay dhamaan lacagaha loo diro Premier Wallet iyadoo ku gaarsiinaysa daqiiqado gudahood Assalaamu alaykum asxaabtayda soo noqsho wanaagsan maalin habeen duur casr magrib ciishe waqti walba intay wanaagsan maanta waxaan falanqeynaynaa last 2 weeks maadaama aroosyadii aan falanqeyn jirnay laba asbuuc oo ka soo wareegay aroosyada social media trendka ka noqday hadalhaynta dhaliya guriyaha cusub ee hadalhaynta dhaliya hadii aan wax u tahay fadlan jalan kuwa jalan ka ku shudo gacmo furan commentiga maanta waxaan ugu soo qortaa I'm so sorry. Sorry, Iskaabulo. Iskaabulo, maanta buuq aan meeshan kaga furi doonaa. Iskaabulo, idinkaa guursan waay. Idinkaa guursan waay. Laakiin barnaamijka noo saaro ah kiil maamina. Iskaabulo, horta badaa ku jirtaan. Aroosyadii filimaan hor la keenay. Labada asbuuc la soo dhaafay. Waxyaalaha hadalhaynta leh waxa ka mid ah. Iyo waliba saddexda asbuuc ka dhig. Aroos, baarasho camal ku soo degay. aroos dhulka ka soo baxay wax aan weligeen ilaahay maqlin ninkan hore u guursanay hadda rabo inuu guursado badal ku jirtaa Soomaaliyeen waa taqaan reer Soomaaliya hoteelada Soomaaliya ku yaal hore Afrika loo koobiyeena dhulka wax ka soo baxay derbi wax ka soo dusay arninkan guursanay inuu hadda kadib guursan doono ayaan soo shoori waa ka ku tacsiinaya halkan baa dhulka soo baxay imtixaanaha shan kun amal iska tagaa ogtahayno qoftan waxay taagan tahay بالك يقول لك كسو بحي هدان لي إيه سمينين عروس ما بنجرب عمل عبسي عبسي واي والله هذا صح واي قبلها ما خلدنا قبل والبا وقت اللي قورسنا هاي وحي الصعوبة إن واحد واي لو قورس ذا واي مركا مهم واي بالك يقول لك كسو بحي وحي على دمرك قلب قود أوري سكابل سيكو يالي وزير اللي بدمرك بارشوت كم يقولون بارشوت كوا قفكا زائد أسجع على هذا من كجوجنا بس baye arooska koobaad ee hadalhaynta dhaliyay ama aad kala falanqeyay wuxuu ahaa arooskan dabcan wiilkan iyo gabadhan waa wada ciyaarayaan waxba khaldamay laakiin su'aashu waxay taagan tahay bayarka forteen ma baxay mise waa islooga arintan haddii muuqaalka markaa fiiriso gabadhan ayada ma la xasi qabsatay ayada toos waxa waa barnaamijka gabadh waxbay ku ogeyd gabadh wiilka kaliya lagu dhigin gabadha qaab darada waxbay ku ogeyd la shaka wa hawsha wata ciyaartay wata muujidid wala waa rafaatin bismillah gadaal ku rafaatin cilmi aan aragnay iyo mid aan maqalnay maaha waa mid nagu cusub waay ولا كل إن دقيقة جاي شو جي الميدي سنة كان مانتا جامعة دواء فكرتي هذا تيك توك يفكرتي بدن عجرا ك إذا كان كقل جبين إذا كان إزجور سنة أو ألعاب تنسى مين أيو فكرتي بدن أو شو جي الميدي عجرا فكرت كم إذا كقل جبين كوي هيبا كاسة كقل جبين مركا حرفان توه عنسى مين أو عمامة دينا لكن س كبتاس كبويني هيد waye laakiin wiil kaliya lagu dhigin wax la shloogii ahayd waa la shloogaa waayahay aan ku socono arooskaas aroos hadalhayntiisa iyo buuqisa watuha iyo falanqayntiisa aadna la falanqeyay wa salaamayna waayahay haye qabtay waa kana bal ilaahan kugu dhaariyay gabadha soo dhaleysa fiir gabadha nadaa ku ciyaaris fiir war ninkan walaalay laba asbuuc ma training soo siisay نكان لبا أسبوع ما ترين سوسيس ولا لي خاب كي أقول حريف كنا واكنا وانا حسين إله عمر كان دمي أروس كان مرة ما هذا مرة ما أنا مي أروس كان أتاقي واكنا سباحة قبل إنه الله كأو حير أجرا وجي له إنه هالمرس دافية قبل باش عليك ور غرتك قواني جانس كان عمل ديل وهر عادي والله بالله تلا جانس كان عمل ديل وهر قرت على عايز استوديو نو ترتيب يعني ما ادري محا ديل مكسين بري ما قال اكو ملينا اي بي عمرو عدوني ماذا سنك جوجيه ولا ريالو ميلاهاس قطره كنتي ويد اوغناي ميدن كو هيسنو
لكن سنة لسا هل جسوا لسوا نحدينا جرتوا دمر بدنا أساس كوشوا فيرنا تاجني يا لولين تاجني وحلا السماء أنت أسلاذة وبه رابط عمل عشانه نكان هاد روح حاس روح حك عري ما تغنى حريف تاجنو آه كرت ما كل جنيد آه إن الحين هدا استأكلنا بوقا الوفرة هدا عرفتوا كتورتنا بوقا الوفرة مركا أنا جمر البواد لنا دمرنا للشقي دمرنا للشقي دمرنا للشقي وفرجيش كان عنوان عنوان لا بدبل ما كعامل بنونك تجي اللي ما يجرتو تاقين عن ما يالي يستجي باس لوركا تكتاكا ما يبزيو ويفهم يسامو حرفان كوفرشيش كان عنوان انت ان قارني هاد فيرساني شو ايدن ديني مكرا قلبي وحسكو ايديني سان وحالي ديهين ما هالنتي دي غورمواد وكو دريمي كرا وكو دريمي كرا كوفرجيشن كان إله كارسي حريف كريم قالوا هو قوي وقونت قابت ليا كرسي اللي انتي لفديسي ديل عمل اللو دي بألاب ديل كجي فالير دوما روسان إن الإذن يلميه إله ودا وجهك لليدين سان إن الإذن يلو الليدين قوي ماهي كل جين ماهي الليدين قوي ماهي وجهك لما الليدين ديك الفورتين بدأ نقام قباني سان بالفير واكنا واقن بيه لجوه هو الشيء ده أيضا هالرفض أيضا وحي نايس حريف كعدانك ولا قصوا لسكور أنا مركز عمله مك عدو تريمة دريمة موت ورب الإله إن كل أرشيني كان شو بعشرة إيه نينكي هروس ورفعتنا وحش قلام يا هذا كم تقول شو غرسنا وزير ولا ذكر المجال سين وإحنا قلنا رير المجال سين ملا نك عدانك عيارت سو مالك مكل شيء ملوش دورود ملوش ما معناه مجرتو نك ولا قصوا لسي ألعبت وقصة ولا قصوا لسي وحنا قلنا لسه وعدانك وقت ورياء إلهي غان ومدينة محمد أنا واحد أم لينا لوير كدت كأروسيد عروسين تفورتين بذا بحد إنه نقدون لوير توس إنه نقدون ما دت كاس حقوق دون دون وراء لا نك واقد استين نك سوبا شلا وجدا نك كروس ما لي أما كدي سويدي مال أروسيد أنت أسوأ كبر ناين سيدو كله أيان كابا إذا نفسك كده واحد ويروس كده سامين ولا ها وحواي وورد حاشرين كده هش عمل ليس يعني كاب موضوع إنه أنا واحد لي برامج كده ضد كفانسية تعال كي وقت قد يراعي أفريقيا تو يورو تو أمريكا كاس وينيس وقدمي أروسي ده نروح يعني أروسي سو كله هذا هين تدري سرعة أي ال لا بد أسبوع سدة أسبوع وقدم بتند كهابوها مركا أروس كه هدو هذا الهين لي هي وحد الهين هدو يش وزير كأروس كه ماشي أنا كعزم أنت غير كعصب هدي لكس عن هذا الهين أنا يلن وحوايد مقالد أروسكا إما سو قارن وامسو وكحماي وجعلان لها اللي يطورن أروسيو إنا نطغانا عن وهم بليه مركب وحان لي هاي سان الله مرة بياه هم بل سامينتو أما سان نغض سان عمل سان عمل إيه إلالية سان عمل إيه إلالية ووهم بليهنا يا عدمان أروسكي أروسيا ذا صدن هذا الهين تدري حان لي قرقين قرق خير قرقين قرقين قرق كيال سنت كان سنت كيس بشبش برواق هو جارة ويلي عانا جبر يا عانو إن شاء الله واحد يدينا رير كل جون استيل جون قال الله كيل ويا هاي برامج كأروس يذا أنت سنك شو جبر يا برامج كن عقرب من ضيع ديار أنك من تقرب من لايك لوب سبسكرايب جو